سورة البقرہ آیت 260 روٹ ورڈس. آرینی را حمزہ یا لیطمئن طا میم حمزہ نون قلبی قاف لام با فاقز حمزہ خا زال الطیری طا یا را فاسرہن صاد یا را جبل جیم با لام جزءاً جیم زا حمزہ ادعوہن دال عین واو یأتینک حمزہ تا یا صاین سین عین یا عالم عین لام میم عزیز عین زا زا. سورۃ البقرہ آیت 261. اموالہم میم واو لام حبۃ ہا با با انبتت نون با تا سبع سین با عین سنابل سین نون با لام کلی کاف لام لام سنبلۃ سین نون با لام مئۃ میم حمزہ یا یضاعف ضاد عین فا یشاء شین یا حمزہ. سورۃ البقرہ آیت 262. یتبعون تا با عین منن میم نون نون اذن حمزہ زال یا عند عین نون دال خوف خا واو فا یحزنون ہا زا نون معروف عین را فا مغفرۃ غین فا را خیر خا یا را یتبعھا تا با عین غنی غا نون یا